شري رام جئي رام جئي جئي رام ميٺاج ۽ نمرتا سان پنهنجي آيو گذاريو. هي پياري ساڌ سنگت توهان روز ڏيهاڙي هتي ايندا آهيو. ڀنڊار کلندو آهي توهان پرساد وٺندا آهيو. اهو پرساد اهڙو ته سکدائڪ آهي جو توهان جي چت کي، توهان جي من کي، توهان جي دل کي ٿڌو ۽ سکيو ڪرڻ وارو آهي. دل مان دک نڪري وڃي ته سمجهو ڪهڙو نه آنند ملي وڃي. اجايو جهڳڙون پيا، اجايو وڙهون پيا، ڇڏي ته سڀ ڪجهه وڃڻو آهي، اهي مڪان پيا رهندا، اهي مڪان بيٺا رهندا، اهو جهان پيو رهندو، اها مايا پئي رهندي، ڪا شيء ساڻ ڪونه ويندي، جنهن جي لاء جهڳڙون پيا، وڙهون پيا، لڙون پيا. هن مان ڪا شيء پاڻ سان ڪونه هلندي. پوء اجايو ٻئي ڪنهن کي هلاڪ ڪرڻو ٿيو. کڻي ڪنهن جو سڀاء ڪهڙو به آهي، کڻي ڪنهن جو سڀاء تکو آهي، اهو پاڻ ڄاڻي. ائين سمجهو جو چريو آهي. چري جي ڳالهه کي ڪو وزن ڏبو آهي؟ چري جي ڳالهه ڪا من ۾ رکبي آهي؟ ائين ٻڌي اڻ ٻڌي ڪري ڇڏجي. ڄڻ ته هن اسان کي ڪجهه چيو ئي ڪونهي. پاڻ کي روئارجي نه، شانتي ۾ رهجي، پنهنجو ڌيرج رکجي، پنهنجو سڀاء ويساري ۾ رکجي، ڀلائي ڇڏجي، ائين ڪبو ته چار ڏينهن سک سان گذري ويندا. سڀئي جيڪڏهن ائين ڪن ته هنن جي زندگي سون جهڙي ٿي ويندي. ڪيترا آيا، سڀ هليا ويا، ڪا شيء ئي ساڻ نه کڻي ويا. هينئر به جيڪي آهن، سي سڀ هٿون خالي هليا ويندا. موت جو وقت ته مقرر ٿيل آهي ڪونه، ڪيڏي مهل به اچي ويندو آهي. جي هلندو هلي ته شرير 80 کان 90 ورهين تائين هلندو رهندو، پر جي نه ته هڪ ڇڻ تي به اعتبار ڪونهي. پوء ڇو پاڻ کي ستائجي، ڇو ٻئي کي ڏکائجي، پوء ڪڙو وچن ٻئي سان ڇو ٿا ڳالهايو، ڇو ٿا ٻئي کي ڪراهت جو وچن چئو، ڇو ٻئي کي ڪنو ڪنو چئو، ڇو ٻئي جي عزت لاهيو، ڇو ٿا پنهنجي اندر وڏايون رکو. وڏائي جو ته اهو حال آهي جو سرير سڙي سوا ٿي ويندو سوها ٿي ويندو آهي. آخر ته اهو حال ٿيڻو آهي. ڪيڏا ڪيڏا سورما آيا، بهادر آيا، راجا آيا، بادشاهه آيا، سڀ هليا ويا ته ٻيا به سڀ هليا ويندا. تنهنڪري اها ڳالهه ياد ڪجي جو پرماتما کي نه وسارجي، پر جي ڪو پرماتما کي وساري ته پرماتما ڪجهه به ڪونه چوندو، پر جيڪو موت کي وساريندو ته موت هن کي ڪونه ڇڏيندو. کڻي اسين چئون جو اسين موت کي ڇو ياد ڪريون، ڪو ڳالهه ئي نه ڪري ته ڪو فلاڻو مري ويو آهي، ڇو اسان جي دل ڌڪ ڌڪ ڪندي آهي. پر پيارا اهو به موت کان ڪونه بچي سگهندو. کڻي ڪو ستن ڪوٺين ۾ پاڻ کي لڪائي ويهاري، کڻي مردي کي به نه ڏسي يا کڻي مساڻ ۾ ڪنهن سان به ساڻ نه وڃي، پر هڪڙو اهڙو ڏينهن ايندو جو ڪال ڀڳوان چوٽي کان وٺي ويندو. هو ڪا به ڳالهه نه ٻڌندو، هن موت کان ڪير به ڇٽي نه سگهندو. ايشور ويچارو نماڻو آهي، ايشور ويچارو ٻالو ڀولو آهي، ايشور ته ويچار ويچارو شهه درياء آهي، پر ڪال ڀڳوان ڏاڍو زبردست آهي. نه ڇڏي ٻار کي، نه ڇڏي جوان کي، نه ڇڏي ننڍي کي، نه ڇڏي وڏي کي، شاهوڪار کي نه ڇڏي غريب کي، سڀني کي هڪ نظر سان ڏسندو آهي. هن جو هٿ وڏو ۽ ڊگهو آهي. جنهن تي هٿ وجهي ته ڇا مجال آهي جو هن کي جو پاڻ بچائي سگهي. ڏندن جي هيٺ وجهي رڳڙي ڇڏيندو آهي. نه رکندو آهي ڪنهن جو نام نه رکندو آهي ڪنهن جو نشان. نه ڪنهن مهاتما جي عزت اٿس نه ڪنهن راجا جو ڊپ اٿس. او پيارا! اهڙو اٿئو اسان جي مٿان ڪال ڀڳوان بيٺل، تنهنڪري اسين ڇا ڪريون؟ اسين سڀئي نماڻا ٿيون، مٺا ٿي هلون، دل ۾ وير وروڌ نه رکون، ڪنهن جي برائي به نه سوچون، پاپ، ڪوڙ، ڪست به نه ڪريون، سچا مٺا نماڻا ٿي هلون، پوء چار ڏينهن حياتي جا سک سان گذري ويندا. هي مٺيان مايان، پيارا پرشو! پنهنجي دل مان کوٽ ڪڍي ڀڳونت کي ياد ڪريو. مٺاج ۽ نمرتا سان پنهنجي آيو گذاريو. پرڀو سان ملو، اهڙو اٿو اڄ جو اپديش. هري اوم شانتي شانتي.